സുബ്ഹാനഹു നല്ല രൂപത്തിൽ നമ്മെ എടുത്ത ഹിദ്മത്തെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു സ്വീകരിക്കട്ടെ. ആമീൻ ആമീൻ لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد. وصل اللهم ثواب ما تلوناه إلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرات أرواح سائر الأنبياء والصالحين خصوصا إلى حضرة صاحب المقامات والكرامات السيد محمد الشريف المدني قدس الله سره وإلى حضرات أرواح سائر الأولياء والصالحين. اللهم صل عليهم وزدهم لديك شرفا وفضلا. يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شؤوننا كلها فلا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم واوصل مثل ثواب ما قرأناه إلى أرواح من ماتوا منا ومن سائر المسلمين. اللهم واجمع بيننا وبينهم في دار جناتك جنات النعيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين. ഈ ഓപ്ഷൻ കൗണ്ടറിൽ സജീവത്താക്കിയ എല്ലാ ആത്മാവും അള്ളാഹു ഇഹലോകവും പരലോകം വിജയിപ്പിച്ചു കൊടുക്കട്ടെ. അങ്ങനെ എല്ലാ ഹലാലെ ഉദ്ദേശം അള്ളാഹു പൂർത്തിയാക്കി കൊടുക്കട്ടെ. അങ്ങനെ കൈകാലികൾ അള്ളാഹു ആഫിയത്ത് കൊടുക്കട്ടെ. അങ്ങനെ റിസ്ക് അള്ളാഹു ബർക്കത്ത് കൊടുക്കട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും. ഓപ്ഷൻ സെന്ററിൽ എല്ലാ സദസ്യന്മാരും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതേപോലെ ഇതിന്റെ കാസിന്റെ വിഷയത്തിലും ജില്ലാക്കിന്റെ വിഷയത്തിലും എല്ലാ രൂപത്തിലും ഞങ്ങൾ പുതിയ ടെക്നോളജി ಎಂದ್ರ ಬಂದರೆ ಅದು ಯೂಸ್ ಆಗ್ತಿರ ಇಂದು ನಿಮಗೆ ಕಾಸು ಚಿಲ್ಲಲಿಲ್ಲ ಅಲ್ಲ ಕಾಸು ತೊಂದರೆ ಕಂಡೆಂಟ್ ಆಗಿದೆ ಇದೊಂದು ಸ್ಕ್ಯಾನ್ ಉಂಟು ಈ ಸ್ಕ್ಯಾನ್ ಹಾಕಿದ್ದು ಈ ಅಕೌಂಟ್ ಈ ಆಪ್ಷನ್ ಇದು ಸಪ್ರೇಟ್ ಅಕೌಂಟ್ ಹಾಕಿದ್ದೀವಿ ಈ ಆಪ್ಷನ್ ಸಪ್ರೇಟ್ ಅಕೌಂಟ್ ಹಾಕಿದ್ದೀವಿ ಈ ಅಕೌಂಟು ಆಪ್ಷನ್ ಕಾಸಲ್ಲಾದ್ರೆ ಬೇರೆ ಏದು ಕಾಸು ಈ ಅಕೌಂಟ್ ಹೋಗಿದ್ದೆ ಅಂದರೆ ಸ್ವಲ್ಪ ಎಲ್ಲ ಕಾಸು ಕ್ಲಿಯರ್ ಆಗಿ ಬಿಟ್ಟರೆ ಮೂರು ಪೈಸೆ ಕಾಸುಗಳು ಅಪಡಿ ಬರೋಕ್ಕೆ ಸಾಧ್ಯನೇ ಇಲ್ಲ. ಅದಕ್ಕೊಂದಿಟ್ಟು ಈಗ ಕಾಸನ್ನು ಸ್ಕ್ಯಾನ್ ಹಾಕಿದ್ವಿ ಈ ಸ್ಕ್ಯಾನ್ ಈ ಆಪ್ಷನ್ ಬೇರೆ ಏನು ಸುಮಾರು ನನ್ನ ರೂಪದಲ್ಲಿ